ناظرين شهدادپور مان رپورٽ شامل ڪريون ٿا امير حيدر موجب ارشد ميموريل هاڪي ڪلب پاران آزادي ڏهاڙي جي حوالي سان اهم مشاورتي اجلاس آزادي شو ميچ ڪرائڻ جو فيصلو شهدادپور ۾ ارشد ميموريل هاڪي ڪلب جي زير اهتمام زبير خان جي صدارت هيٺ هڪ اهم مشاورتي اجلاس منعقد ٿيو جنهن ۾ زاهد رضا راجپوت، سهيل خان، عرفان اعواڻ، نويد تنور، عمران جوڻيجو، عبدالسلام. هيء ساجد قريشي، سالم جان، سهيل قريشي، اسلم ملڪ ۽ ٻين شرڪت ڪئي. اجلاس دوران آزادي ڏهاڙي کي قومي جذبي ۽ شايان شان نموني ملهائڻ، شهر ۾ هاڪي جي راند کي ٻيهر هٿي وٺرائڻ ۽ هاڪي گرائونڊ ۾ باقاعده پريڪٽس ٻيهر شروع ڪرڻ بابت تفصيلي خيال ونڊيا ويا. ان موقعي تي متفقه طور فيصلو ڪيو ويو ته جشن آزادي جي پرمسرت موقعي تي هڪ شاندار آزادي شو ميچ منعقد ڪئي ويندي. جنهن جو مقصد وطن سان محبت جي جذبي کي اجاگر ڪرڻ، نوجوانن کي صحتمند سرگرمين ڏانهن راغب ڪرڻ ۽ شهر ۾ هاڪي جي راند کي ٻيهر فعال بڻائڻ آهي.